لس گچین کاریاں دھاندلی و گچین کاریانی ہاتر بدل کنگی ہلافا نیشنل پارٹی ہوار چار جماعتی اتحاد نیمگا تربتا ہم زہرشانی درشان کنگ بوتا۔ این اے 259 ء ہوار سئے صوبائی اسمبلی حلقانی آسراہانی بدل کنگی ہلافا تربت ٹو گوادر، تربت ٹو کوئٹہ مزن دگ بند کنگ و زہرشانی کنگ بوتگ۔ نیشنل پارٹی سروک ڈاکٹر مالک بلوچ ء گوشتگ کہ بلوچستان ء گیشتریں سیٹ بہا کنگ و من پسندیں مردم ہارگ بوتگاں، راج دوستیں گلاں آہانی مینڈیٹ دئیگ بہ بیت۔ ما جمہوری مردمیں، لٹ و کٹ ء سیاست نہ کنیں، بلے زوراکی ہلاپ ء زہرشانی کنیں۔ بلوچستان ء بازیں حلقہاں مئے مینڈیٹ دزی کنگ بوتگاں۔ تیوگیں بلوچستان ء وڑا کوئٹہ شہر ء ہم گچین کاریاں دھاندلی و آسراہانی بدل کنگی ہلاپ ء چار جماعتی نیمگا زربندیں ہڑتال و زہرشانی کنگ بوتگ۔ ریڈ زون ء جے یو آئی ء نیمگا زہرشانی کنگ و نندانک جنگ بوتگ۔ زہرشانی ء مہلوک ء مزنیں کچے ء بہر زرتگ۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ء گوشتگ، پیپلز پارٹی بنجاہی سرکار ء بہر جوڑ نہ بیت، مزن وزیر ء عہدہ ء واستہ نون لیگ ء امیدوار ء ووٹ دئینت۔ مئے فیصلہ انت کہ ملک چہ جنجالاں کشگ بہ بیت۔ پیپلز پارٹی ء گورا بنجاہ ء سرکار جوڑ کنگ ء مینڈیٹ نیست انت، پمشکا من وزارت اعلی ء امیدوار نہ آں۔ مسلم لیگ نون ء صدر شہباز شریف ء گوشتگ، اگاں آزاد باسک اکثریت پیش دار انت، ما اپوزیشن ء نندگ ء تیار ایں۔ آزاد باسک سرکار جوڑ کنگ لوٹ انت، شوق ء گوں جوڑ بکناں۔ اگاں آزاد باسک ء اکثریت پیش داشت نہ کت، گڑا اے دگہ گلاں سرکار جوڑ کنگ ء حق انت۔ گچین کاریاں ما اکثریت ء ایں، نوکیں سرکار ء ابید اوشت ء I am F ء گوں کولبند کنگی انت۔ علی امین گنڈا پور ء خیبر پختونخوا ء سر وزیر ء بستار ء نام گپت کنگ ء سرا اختلاف دیم ء اتکگ۔ بنشون ء ردا علی امین گنڈا پور ء نامینگ ء اسد قیصر، مشتاق غنی، امین گنڈا پور سر وزیر ء امیدوار انت۔ بنشون ء ردا پی ٹی I سروک ء علی امین گنڈا پور سر وزیر نام گپت کتگ۔ پاکستان تحریک انصاف ء راہشون بیرسٹر گوہر ء گوشتگ، مئے مردماں 25 25 کروڑ کلدار ء آفر کنگ بوگا انت۔ مارا اللہ ء وژنام کتگ، بلوچستان ء ما چار سیٹ کٹتگ، پی ٹی I ء پاکستان ء 180 سیٹ کٹتگ، ما فارم 45 ء شیئر کنیں۔ فری اینڈ فیئر الیکشن ء گچین کاری 2024 ء درگت ء رپورٹ شنگ کتگ۔ فافن ء ردا 260 انتخابی حلقہاں چہ 135 ء آ روز ء قانونی تقاضا سرجم نہ کتگ۔ رپورٹ ء گوشگ بوتگ کہ ریٹرننگ افسر ء اے عمل ء چہ پلگاریں گچین کاری ء واستہ الیکشن کمیشن ء کوشست اثرمند بوتگ۔ وڈھ ء لین ء کرنٹ لگگ ء سبب ء دو مردم بیران ء چار ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں چاریں مردمانی جاور نگیگ انت۔ بیران ء ٹپی بوتگیں مردم وڈھ ء نوکیں فیڈر ء سرا کار ء بوتگاں، آ لین ء گپتگاں۔ سوراب ء گران نیادی ء سبب ء مہلوک تکانسر ء پریشان انت۔ بے روزگاری ء سبب ء مہلوک دو وہد ء محتاج انت۔ ہمک روچی وردنی چیزانی نیاداں ہمک روچ گیشی آہان انت۔ چہ ایشی سبب ء مہلوک ء جنجال گیش بوتگاں۔ سبی ء یکیں فیملی پارک ء سرا کروڑوں کلدار ہرچ ء درچ کنگ بوتگ، بلے ایشی ء ابید پارک غیر فعال انت۔ پارک ء تہا نندگ جاہ نیست، چکانی شکو ہم پرشتگاں، چہ ایشی سبب ء پارک ء تر ء تاب کنوکیں مردم جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ء بازیں دمگاں گیس پریشر ء کمی ء لوڈ شیڈنگ ء سبب ء مہلوک تکانسر ء پریشان انت۔ گیس انتظامیہ ہمک ماہ مہلوک ء سرا ہزارانی حساب ء بل دیم داں، بلے گیس ء جند نہ گوازیت۔ مہلوک ء گوشگ انت، بلاں ہمک ماہ گیشی کنگ بیت، بلے گیس نیست۔ بارکھان ء ضلعی انتظامیہ ء محکمہ کشت ء کشار ء نااہلی ء سبب ء بارکھان ء گندیم ء کشار تباہ بوگا انت۔ چہ ایشی ء سبب ء زمیندار جنجالانی آماچ انت۔ کھاد ء ڈیلر مافیا کھاد ء بلیک ء بہا کنگا انت۔ چہ ایشی ء سبب ء کشت ء کشار تباہ بوگا انت۔ کشمور ءِ جاہمنند اے نوکیں دور ءَ ہم دگ ءِ وڑیں بنکی آسراتی ءَ زبہر اَنت۔ کشمور ءِ نیو 45 آر ڈی روڈ پرشت پروش ءِ آماچ اِنت، چہ ایشی سبب ءَ مہلوک ءَ باز جنجال پیش آیگ ءَ اِنت۔ بلوچ نودربرانی بازیابی کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ 19 فروری ءَ طلب کتگ۔ کیس گوشدارگی نیام ءَ اسسٹنٹ اٹارنی جنرل عثمان گیون ءَ گوشتگ کہ 12 ءِ تہا دگہ یک نودربرے بازیاب بوتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ گوشتگ، جبری گمشدگیانی سزا مرگ ءِ سزا بہ بیت۔ گچین کاریاں دھاندلی ہلاف ءَ تیوگیں بلوچستان ءَ چار جماعتی اتحاد ءِ جار ءِ پدا شٹر ڈاؤن ہڑتال۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں درستیں بیپاری بنجل بند اَنت، ڈگانی سرا گاڑیانی روگ ءُ آیگ ہم کم اِنت۔ خضدار ءَ گچین کاریانی دھاندلی ہلاف ءَ چار جماعتی اتحاد ءِ جار ءِ پدا سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال اِنت۔ خضدار شہر ءَ درستیں کسان ءُ مزنیں بیپاری بنجل بند اَنت۔ گچین کاریاں دھاندلی ءِ سبب ءَ چار جماعتی اتحاد ءِ نیمگ ءَ دربندیں ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ، من وت اے جاورانی تہا مزن وزیر بوگ نہ لوٹاں، سرکار کنگ ءِ اولی حق ہمائی ئیگ اِنت کہ آئی ءَ درستاں گیش سیٹ کٹتگ۔ مسلم لیگ نون ءِ ہمراہداری کنگ ءَ گہتر اِنت کہ اپوزیشن ءِ ہمراہداری کنگ بہ بیت۔ جمہوری نظام ءِ رکینگ ءِ واستہ لاچاری نون لیگ ءِ ہمراہداری کنگ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، پیپلز پارٹی، ایم کیو ایم ءُ اے دگہ اتحادی گلانی ہمراہی ءَ سرکار جوڑ کنیں۔ 2024 ءُ 29 ءِ سفر پاکستان ءِ دیمروی سفر بیت۔ ورناہاں جوانیں ہیلکاری دئیں ءُ آہانی واستہ کار ءُ روزگار ءِ نوکیں در پچ کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ، تنیگا گڈی فیصلہ نہ بوتگ، سیاسی گلاں گوں رابطہ برجاہ اِنت، ما گوں درستیں سیاسی گلاں رابطہ کنگا ایں۔ پارٹی سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ دیوان ءَ چاریں صوبہانی جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، اکثریت مارا گون اِنت، مزن وزیر نون لیگ ءِ حق اِنت، 3 سال ءِ تہا ملک ءَ مھکم کنیں، 3 سال ءَ پد سرکار ءِ دومی گل ءَ دئیگ جوانیں فیصلہ نہ اِنت۔ 3 سال ءَ پد سرکار ءِ دومی گل ءَ دئیگ جوانیں فیصلہ نہ اِنت۔ مئے سیٹانی تہا گیشی آیگ بندات بوتگ، آزاد امیدوار وت آیگ لوٹ اَنت۔ کراچی ءِ 30 ءَ گیش سیٹانی آسرانی ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ اَنت۔ ہائی کورٹ، سندھ ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءُ بنجاہی سرکار 13 فروری ءِ واستہ نوٹس داتگ۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ ءَ ریمارک داتگ کہ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ باندا پسہ دئیں کہ چے کاروائی کنگی اِنت۔